قد من 2000 years لأكثر من 2000 سنة. He wrote يا زمن ماضي بسيط. He wrote a book called The Travels of Marco Polo. هذا الشخص ماراكو بولو اللي هي هاي صورته كتب كتابا بعنوان رحلات ماراكو بولو، الذي أعطى الأوروبيين شنو؟ معلوماتهم الأولى عن الصين والشرق الأقصى. Okay, so what we have here what we have this is related to Marco Polo. So let me read it. منطيني هنا لستة A ومنطيني لستة B، فإنه يقول أربط كلمات أو الجمل بلستة A بلستة B. He is being stung بيا زمن المضارع التام. He is being stung all over his body. with this all over his body. أنا راح أحلكم مش كم وحدة من عندهم والباقي تحلوهن تلقوهن موجودات تمرين 2.2 transcript 2.2. Okay, he is being stung all over his body. He is visited royal palaces. He is been staying in cheap hotels. I have been pickpockets and mugged. I have been to Vietnam and Japan. Okay, I have met a lot of really great people. I have been to Vietnam and Japan. أنا حليتهن كلهن تقريبا لكم، ما بقى شي بيهن. So what we have here, this is the tenses. What are the main tenses used in the sentence about Tommy Walls? بعدني أنا ما قرأت لكم Tommy Wilson. Okay, so let me read it for you. Tommy Walls, this Tommy Walls. Tommy Walls backpacker in آسيا، اللي هو شنو؟ تومي وولز اللي هو الرحال. Tommy Walls is in Fiji. He is on a 9-month backpacking trip around Southeast Asia. He flew into Bangkok 5 months ago. Since then he is been to Vietnam, Hong Kong, South Korea and Japan. He is looking forward to taking things easy for another week, then setting off again for Australia. Once you have got the travel bag, it becomes very hard to stay in the same place for too long, he said. هذه مقولة once you have got هو من اللي قالها؟ تومي وولز اللي هو الرحال. باكبيكر معناتها الرحال. راح اشرح لكم انه هذا الباراجراف شنو. طلع بالنسبه للامتحان مو ككويز يعني كامتحان فصلي او امتحان فاينل، انا انطيكم هيك قطعه يعني عن فد شخص معين، عن قطعه عن اي موضوع، وانطيكم اسئله. هذه الاسئله اسالكم عن انه وين انتقل، وين راح، شنو يعني هيك اسئله مثل هذه الاسئله اللي هسه هنا مطروحه بالكتاب. اشرح لكم قصه هذا تومي وولز اللي هو الرحال. هو رحال في فيجي، في يعني كان انه رايح برحله، بما انه هو من اسمه رحال فهو انه يتنقل بدول العالم. فهو الشخص لما يقوم ينتقل يعني انه يتعود على السفر، يقوم بعد ما يقدر يثبت بمكان واحد، يقوم يعني يحب يسافر وينتقل، لهذا انه يسمونه رحال. كان في رحله هو لمده 9 أشهر حول جنوب شرق اسيا. طار الى بانكوك، يعني سافر البانكوك قبل 5 أشهر، ومنذ ذلك الوقت ذهب إلى فيتنام وهونغ كونغ وكوريا الجنوبية واليابان وأستراليا، لشنو؟ يتطلع إلى جعل الأمور سهلة لأسبوع آخر، إنه يريد بعد يبقى أسبوع آخر. ثم انطلق مرة ثانية إلى أستراليا.
هنا أنا مقولة عنده يقولها إنه بمجرد حصولك على خط السفر، يعني أنت بمجرد إنه يعني تتعلم السافر أو تنتقل أكثر من مكان ثلاثة، فأنت تصير شخص بعد من الصعب إنه البقاء في مكان واحد، من الصعب عليك إنه تبقى بمكان واحد. It becomes very hard to stay in the same place for too long. Okay, so this is a paragraph or the related to backpacker اللي هو Tommy Walls. Here what we have, we have this point. هنا يا زمن عندي يقول قارن the use of tenses in these sentences. بالامتحان هيك أعطيكم جملة وأطلب من عندك إنك تقارن. Compare the use of tenses in these sentences. I have read that book. It's good. I have been reading a great book. I will lend it to you when I have finished. يا زمن الأولى زمن المضارع التام. I have read. have plus past participle. الجملة الثانية مضارع تام مستمر. شلون عرفتها؟ have عندي وبين اللي هي قاعدة المضارع التام والاستمرارية اجتني فصار مضارع تام مستمر. وكذلك بقية الجمل. عندي هنا الجملة I have been also مضارع تام مستمر. I have just finished مضارع تام. She has been writing since she was 16. She has been writing مضارع تام مستمر. هنا عندي also مضارع تام مستمر. she has written مضارع تام هنا مضارع تام مستمر، هنا مضارع تام. she has played مضارع تام، هنا مضارع تام مستمر. هذه فرق الجمل وهذه مهمة جمل طلاب تركزوا لي عليها بالامتحان. احتمال اجيب لك على شكل فراغ، انطيك باقي الجملة واجيب لك الفعل على شكل فراغ، يعني الفعل هنا أنا انطيك اياه موجود، او احتمال ما انطيك اياه، احتمال اعطيك اختيارات بلاي بلاينج بلايد. انت لازم تعرف عندك بين تختار بلاينج، عندك هاف تختار بلايد اللي هو التصريف الثالث. اوكي so for this question, this is the questions about this paragraph. Okay, here what we have, here are the answers to some questions. Write the questions. منطيني الأجوبة هنا وطالب من عندي الأسئلة. pay attention students. Here we have the answers and we must make a question. هنا منطيني الجواب وأنا مطلوب من عندي إنه أسوي أسئلة. so راح أحلها لكم أني. الجملة الأولى in 1254 in Venus. شنو هنا؟ دا يسأل عن مدة زمنية. ما دام منطيني هنا سنة لازم أسأل بوين. وين تسأل عن الزمان. When and where was he born? When and where was he born? وين هو انولد؟ انولد بيا سنة، لازم أسأل بوين وأسأل بوير، يدل على زمن أو مكان. أوكي so second 4 years منطيني جواب، لازم أسأل هذا ينطيني، لازم أسأل بمدة، منطيني هنا مدة زمنية 4 years. شو يصير السؤال؟ How long did it take to travel to China? 3 for 17 years. السؤال حيصير How long did he stay in China? 4 gold and jewelry. What did he take back to Venice? شنو هو جاب وياه الفينيس؟ جاب وياه ذهب ومجوهرات. 5 the travels of Marco Polo. شنو هو الترافلز؟ هذا الكتاب، عنوان الكتاب صح لو لا؟ احنا قلنا عنوان الكتاب اسمه رحلات ماراكو بولو. شو يصير السؤال؟ What was his book called? شنو اسم كتابه؟ اسم كتابه The Travels of Marco Polo. About Tommy Walls. عن هاي القطعة، أسئلة عن هاي القطعة. إذن هاي الأجوبة الأولى كانت عن القطعة ماراكو بولو، وهذه أجوبة عن القطعة تومي وولز. so طلاب هذه موجود حل التمرين transcript 1.2 حل هذا التمرين اللي هو أجوبة السؤال موجودة بترانسكريبت 2.3. مثل ما قلت لكم التمارين تبدأ بصفحة 124، فأنا حليت لكم التمرين الأول، أنتم عليكم تحلون التمرين الثاني. أوكي also here هنا طلاب راح أحل لكم من هذا التمرين هم نقطتين والباقي أنتم تكملونه. put the verbs in the correct tense. منطيني هنا جمل وطالب من عندي أخلي الزمن حسب الجملة. أوكي تشارلز ديكنز اللي هو رايتر يعني كاتب، هو تشارلز ديكنز يكتب روايات. تشارلز ديكنز رايت، منطيني الفعل رايت. أوليفر تويست in 1837. أوكي فش يصير هنا؟ يصير تشارلز ديكنز wrote
في زمن الماضي لأنه هو من الماضي كتب أوليفر تويست. Number 2 I فراغ write 2 best-selling crime stories. I'm writing 2 best يعني أنا أكتب ولا أزال إنه أكتب.